السلام عليكم، معكم هاني من زد جيمر. اليوم هذا هو الفيديو الاول في ال face cam تاعي وهذا mon visage، ان شاء الله عجبتكم. Bon، غادي نبدا في الموضوع تاع الفيديو اليوم. كما كنتم شفتوا les titres، رانا كيش نلعبوا Modern Warfare 3 online gratuit وما فيها حتى des problèmes. Bon، في البداية غادي تروحوا في ال link اللي نديره في ال description تحت، غادي تسيبونا نطلع Call of Duty Modern Warfare 3، Modern Warfare 3 صافي. كان غادي تدخلوا يخرجكم في هذا ال link la page، غادي ديروا هناك اللي get this torrent، هذا غادي تخرج لكم هذه هنايا، كليكسيو OK. اولا Modern Warfare 3 غادي يبدا يفيريفي في صوالحها ومن بعد يبدا télécharger. Bon، انا déjà راني téléchargé من قبل، donc ما نسحقاش télécharger دروك. باي، راه عندي هاي لهنا هو ال dossier تاع Modern Warfare 3. Bon، ها هو ال dossier تاع Modern Warfare 3 هنايا، ça y est لكم قلت déjà راني installé. غادي كي تكملو Modern Warfare 3 غادي تانستالي مرة كاين غادي كليكي sur setup، oui تطلع لك هذه، تعطيك تخيل location اللي بغيت تحط فيها ال jeu تاعو، تكليكي sur OK وتطلعها وتخليه يطلع. Bon، بعد ما تيليشارجي le jeu installer، غادي تسحق ال crack تاع ال single player، parce que تكراكي بال single player قبل ما تكراكي بال multiplayer باش يطلع لك واحد les fichiers كاين هما مكاش في ال multiplayer بصح كاينين في ال single player، les fichiers تاع ديال الواقع. المهم طلع هذه هنا، كليك sur download، هاي لا واضحة بكل سهولة، عندك download، طلع ال WinRAR تاعك، extraire، خرج صورة. Bon، نتيليشارجي نبان لكم نطلعو حتى ال single mode. Bon، مادام هذا راه يطلع كاين فنيك هذا الاونلاين تاع هذا هو ال poste تاع الاونلاين، كي تطلعو هذه وتكراكوها في ال jeu غادي تدخلوا في هذه التكنو Modern Warfare 2.7.3.11، هذه هي ال version التالية، داونلوديها normal وديرها la même chose كيما درت الاولى، كيما درت ال single player، غادي تكرا extraire فيها وتطلعها في ال dossier. وانا déjà راه عندي في زوج مسحقاهمش نتوما ايديا على بالنا بلي فيك سيري. هيا كمان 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 296 97 100. Bon، ça y est، c'est bon، نطلع ها غادي نسيبو في compress ورا ها single player. Bon، غادي تكليكي هاكا، هاي extract here، extract here، غادي يخرج لك ال dossier، ادخل فيه هذو copie، عندنا في ال D Modern Warfare 3، حطهم لهنايا coller. وانا déjà راه عندي، غادي ندير لهم remplacer. OK، راه كراكاه لل single player. Bon، دروك نروحو، هاي c'est bon، نسيبريمو هاي التكنو Modern Warfare 3، extract here، شوف here، c'est bon، كمل، c'est bon. غادي تدخل فيه، sélectionner tout، copier، ال dossier تاعنا والله راه في ال D 3، coller. Bon، c'est bon، ها تكوبا، ايه c'est bon. غادي تلونسي l'update باش تشوف كاش حاجة جديدة خرجوها تابديتيها انت الاول. هاي update، هاي bon، ça y est، قالك راه actuellement mise à jour. Bon، ما تسحقها والو. Donc هاي تدخل تسيبو هذيك الايقونه، هاي تكنو Modern Warfare 3 وفيها راجل رافد السلاح تاعه، ادخل فيها، طلع ال setting تاعك، وهنا تكتب le nom تاعك كيما راني كاتب اكس اكس دي زد جيمر، اكس دي زد جيمر، ونكملوها ب XX. Bon، هذه هنا ال FOV، هذه تاع ال FPS تاع ال jeu باش تريق السلاح اذا كان قريب لك واذا كان بعيد لك. Bon، شحال ما طلعت شحال ما بعد لك سلاح، وشحال ما عاودت شحال ما بعد لك سلاح. Bon، انا préfère نديروها هي 80، 85 و 90. هذاك clan tag تاعك كلها واش يدير تاعها، يعني فات ال clan سموهم اي7 هذا في PC، اي clan لا ريسك تفوت به الوقت. هذا ال title اللي تكتبه، انا كاتب YouTuber. ال max FPS هذا تخليه يديرها 60 ولا يديرها 30، c'est 30، حاجة مليحة. Bon، كي تكملها هنايا غادي تكليكي sur play، game is running. ها غادي يطلع Call of Duty Modern Warfare 3. Bon ها هو وصل. هنا ما تكليكيش sur play، هذه play دوك نوريكم شبيها. هذه play هذه تكري فيها les classes تاعك. هذو راني مكثر هنا ممكن 5 تاع les classes ولا مش عارف 4. انا راني مكثر كيما هكا، هذا كيما تاع ال hack. Bon في ان شاء الله فيديو هذا اخر نوريكم هذا ال hack تخدموا به. وهذه فيها تكري les classes تاعك، عندك تكريها primary تاعك sniper وصوالح secondary les perks تاعك الى اخره. C'est bon هذه في play create classes تلقى صوالحك. Bon هي باه تسيب serveur خاصك دير option هذيك يعني dedicated server. هذونا غادي تسيبوهم no no، يعني انت تقدر تردهم yes yes، اذا custom yes حاجة مليحة. Bon تولي كاين ال option تاعك control تريقل صوالحك كيما باغي، ال voice الفيديو تاعك كيما باغي. هي je préfère ديروها هنايا display، ما ديروهاش full screen، ديروها windowed no border no border. Bon no c'est bon سير عندي. غادي تكلي هنا، تكليكي هنا في server list، غادي دير انترنت، غادي يطلعوا لك هما كاع les serveurs. كاين 163 serveur en ligne. Bon ها هما كاع. انا نلعب اي mode، donc نديرها في هاي لا player. نشوف لي في player بزاف préfère TDM. كاين هذا World Elite serveur TDM. نكليكو فيه زوج خطرات غادي يدير لك connecting ويبدا يكونيكتي لك le jeu. Bon انا ماشي نلعب، هو يلعب jeu سيدو، بصح انا ماشي نلعبه parce que غادي نثقل ال PC تاعي، غادي نطول في الفيديو. Donc هما نعطيكم une liste تاع les serveurs. Bon حنا ها هو ال serveur تاعنا راه team deathmatch hardcore doom team deathmatch و اكس تاع ال clan تاعنا. عندنا واحد اخر Infected جي سبور، ها هو كاين اي snipe تاع في غير sniper Infected ما تعرف راه ماشي ولا سبور. المهم les serveurs اللي نبغيهم هنا كاين ارفيو hardcore team deathmatch في Lockdown، وكاين ال serveur تاعنا فانيك hardcore في Doom. ما معلي فيه هنايا admin، donc غادي تسيبوا لي ثما باني لكم لي ولا هاكا نبان لكم لي نول. وكاين World Elite serveur TDM، وكاين ورا كاين واحد اخر مش باين، ها هو KS hardcore Lockdown. هادو les serveurs كاع شابين تاع team deathmatch. وكاين domination mais قليله بزاف، كاين هذا هو الشايع كاع doom slash long high XP. هذا يكون domination ولا team deathmatch في hardcore في Doom وفي Lockdown plus ال high experience. هذو اللي high experience يلعبوا فيهم بزاف، هذا high XP parce que غادي يعاونوكم باش تطلعوا ال niveau تاع les joueurs تاعكم وتحلوا ال niveau تاع السلاحات وتحلوا صوالح بالخف. Bon سايكل فين كاينه حاجة واحدة اخرى غادي تحط كي تشوف في serveur par exemple هذا عجبك ار Lockdown، غادي to favoris OK، تجي هنا ال favoris تاعك غادي تسيبه. ها voilà même ثاني كي تدخل فيه وتلعب فيه غادي تسيب هنا في l'historique. هما les serveurs كاع اللي نلعب فيهم، ماشي في كاع ال jeu mais هادو الايام التوالي اللي نلعب فيه. Bon رانا c'est bon سيطر لنا Modern Warfare 3. Bon بغيت نقول حاجة، سيطر على ال link التكنو. Bon الحاجة اللي تخصكم بزاف هي ال eTorrent ولا PowerISO استغفر الله. Bon باش تطلع ال eTorrent غادي تكتب eTorrent c'est bon، غادي يشارشي لك في جوجل. خاصك ثانيك PowerISO. نظن connexion بتاعت c'est bon كاين. يلا Algérie Télécom خلصنا كي فاهمة ومكمل. ها download torrent غادي يديكم ال site officiel تاعها الى etorrent.com/download. ها ولا خرجها غادي قلنا download démarrer download installer normal حاجة ساهله. واللي ما يعرفش كيفاش يخدم بال eTorrent يكتب لنا تحت في ال commentaire، غادي الخطرة الجاية ندير فيديو عليه. لا كاين زوج تاع بنادم ما يعرفوش يخدموا بال eTorrent نوريهم ما كاش مشكل. Bon PowerISO ها ولا فاني خرج في ال site تاعها l'origine PowerISO. ها ولا ها يعطيك هنا deux versions، وها هي هنا deux versions، كاين 64 وكاين 32 bits. انا عندي 32 bits نطلع 32 bits، اللي عنده 64 طلع 64. المهم mon frère c'est bon. هاي انا غادي نديموندي لك كيفاش télécharger normal installer normal وخدمه به ساهله. Bon باش تخدم بال PowerISO كيفاش تخدم به حاجة ساهله، كاين حاجة اسمها YouTube how to use PowerISO. هاي غادي تسيبو les listes هنايا كلها واش يقول فيه. Bon هي Programme قاعد واحد، حاجة واحدة في شحال من عام ملي خرج، بالك 6 سنين ولا 7. Bon، كان هذا la fin تاع الفيديو تاعنا. كي تشترك Modern Warfare 3، غادي اللي يدخل s'abonner في دوك les serveurs اللي نعطيهم لكم وريتهم لكم بزاف. ديما نلعب جوه السحور هكا ولا جوه مور فطور، بديك السويعة هذيك بين التراويح والمغرب. تابعوني ثم لعبوا، تابعوني من ديزاد جيمر. ما عليكم ما تقولوا سلام، غادي نرد عليكم. انا نقرا لكم، نقرا les listes ونهضر مع كاع الناس. وان شاء الله انتم ما تكونوش من دوك اللي noob نيغوشو. ايا تهلاو في رواحكم، peace، see ya.